امام المرسلین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مطاف کعبہ توکا، خانہ کعبہ توکا ایں، بیت اللہ شریف توکا نشتہ۔ صحابہ کرام ہوں امام الانبیاء ہمراہاں۔ یک مردمے پیداگیں بیت اللہ شریف توکا۔ اے مردم کہ طواف کا، طواف ءَ رند دعا دستاں چست کا، دعا لوٹی، یا رب، یا رب۔ مرد انچیں مودے بانجاں بوژاں، گدے چلا باراں تو درتگاں، پیوند پیونداں۔ امام المرسلین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ شاگرد صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین گوشا، اللہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، اے شخص اے وڑ بے وسے، اے وڑے مظلومے، اے وڑے نادار و مفلسے، اے وڑ یا رب، یا رب دعا گوشگا ایں، دل جولانکی انگو، لازم ایشی دعا قبول باں، ضرور ایشی دعا قبول بی۔ امام المرسلین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمائے، ملبسہ حرام، ایشی گد حرام انت، ایشی ورگ حرام انت، ایشی آپ حرام انت، ایشی دعا ہچبر قبول نبی۔ صحیح مسلم حدیثے، امام المرسلین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمائے کہ یک زمانگے انچیں کئے مردمے پرواہ ندارا کہ منی رزق حلالیں طریقہ کئے یا کہ منی رزق حرامیں طریقہ کئے۔ مردمانی فکر ہمیش بی، صرف و صرف ہمے خیال بی کہ رزق بئے، حرام و حلال سوچا نہ جنا، حرام و حلال فرقا نہ کنا۔ انچیں زمانگے پیداگیں۔ اور آ زمانگ تقریباً تقریباً ہمیشی آتک و رستہ مرچی مئے زمانگیں کہ مئے زمانگا مرچی کس فکر کنگا نے اور چے نیمگا چے گوشگایاں، رب مئے دعاں قبول نہ کن، اللہ تعالی مئے دعاں قبول نہ کن۔ اور دعائے قبول کنگ خاطرا امام المرسلین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم شاگرد جناب انس بن مالک رضی اللہ تعالی عنہ کہ امام المرسلین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دربار مقدسہ فرمانی، اللہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، منا یک سوجے انچیں بدئے کہ مئے مستجاب الدعوات ببین، یعنی ما ہر دعائے رب دربارا بلوٹی آ دعا دم دم قبول ببی۔ امام المرسلین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمائے، حلال رزقا تو اختیار کن، حلال خوریا تو اختیار کن، حراما چہ وتارا بچارے، تو مستجاب الدعوات بئے۔ اور دومی نیمگا ما گنداں کہ رزق عزت ختم ایں چہ لوگان توکا، رزق را عزت نی، نانا را قدر نی، مردم بے پرواہ و لاپرواہ ہم۔ جناب امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی، یک روچے من پیداک تاں، جالا بنا نانے ٹکرے کپتگا گونڈیں، اور من اے نانا را ندی، منی پاد ہمینچو بچ کہ ہمے نانے سرا ایر ببی، من ندی نانا را بلکنا۔ امام المرسلین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمائے، او بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، چہ نانے بے حرمتی، چہ نانے بے ادبی، وتارا بچارے، وتارا بچارے، خیال خیال کہ تئی پادے دا نانے چو مبی کہ نانا تو لگت کنے، نانا را بے عزت نہ کنے، نانے عزت اب کنے کہ نان یک برے چہ یک لوگے توکا درا، پدا مشکل کہ آ مردم پدا سیر بباں، آ مردم پدا آباد باں، یک گشتا مردم چہ نانا زبار و محروم بو، مشکل کہ پدا لوگ سیر ببی۔ اے نان نے، اے بٹی بی، ہر چونے رزقے، ہر وڑیں رزقے بی، گد بباں، گاڑی بباں، ہر چیزے کہ بی، آئی عزت و احترام اب کن، آئی قدردانی اب کن، آئی ادب و احترام اب کن، رزق شکرا بھی ادا اب کن۔ گڑا ہما رزق تئی دا مدام بچی۔ اور جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرمائنی، تو اگاں لوٹے کہ اللہ ہما نعمت کہ منارا داتگاں، آ نعمت مدام منی ادا بباں، گڑا آ نعمتاں گوں شکرا قید کن، یعنی اللہ رب العالمین شکر ادا کن۔ سئے سبق مئے شمئے بوتاں۔ یکے اے بو کہ حلال اختیار کنے، دومی کہ نانے عزت و ادب و احترام اب کنے، سیمی کہ شکر ادا کنے۔ اے سئے کارانا کہ ہرچ مردما کو، آ ہمیشہ مستجاب الدعوات بھی بی اور آ ہمیشہ مالدار بی۔ کہ مستجاب الدعوہ یعنی دعائے ہمیشہ قبول با، ہر وقت دعا بلوٹی، اور دومی نیمگا آ ہمیشہ مالدار بی۔ دعا ہمیش کہ اللہ تعالی مارا شمارا چمے مردم اب کن کہ ما نان حلال کمائنا اور عزت نانے بھی بکنا اور شکر بھی ادا بکنا۔ دعا ہمیش اللہ تعالی مارا شمارا عمل کرنے کا توفیق عطا۔